ناظرين جروار رڳ يارو لنڊ ۾ پراسرار نموني عورت فوت ٿي وئي، پوليس سندس مڙس کي تحويل ۾ وٺي ڇڏيو. رپورٽر ساجد گبول موجب ڳوٺ سڪندر فتاپي ۾ پنجاب جي ناري پراسرار نموني فوت ٿي وئي. يارو لنڊ پوليس ناري جي مڙس بخت علي عرف بختو فتافي کي تحويل ۾ وٺي جاچ شروع ڪري ڇڏي آهي. پوليس موجب علائقي ۾ چوٻول هيل ته ناري کي پنهنجي مڙس تشدد ڪري ماريو آهي، في الحال ڪجهه به نٿو چئي سگهجي، ميڊيڪل رپورٽ اچڻ بعد ڪيس داخل ڪيو ويندو. ناري جي مڙس ٻڌايو ته اوچتو طبيعت خراب ٿيڻ سبب گهرواري فوت ٿي وئي آهي. تشدد ڪري مارڻ جا الزام ڪوڙا آهن. هوڏانهن پاڙي ۾ چوٻولين مڙس بخت عرف بختو فتافي کيس ناري مٿان تشدد ڪيو، جنهن ڪري هو فوت ٿي وئي آهي. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت. بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز ديده زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾. سروس موجود هي هر قسم ڪي ٿري ڊي وال پيپرز اور سيلنگز لگواني ڪي ليي ابهي رابطه ڪرين contact Ranjhan Ali Soomro WhatsApp 03337078886 03337025160 Talib Hussain 03171310960.